دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ ماشاءاللہ سارے خیریت نال ہوسو۔ تاں جی قسطاں تاں چل ڳئین، جمعہ نماز توں بعد تقریباً آل بینیفٹ دا قسطاں چل ڳئین۔ تے اڄ ہفتہ تے اتوار ہے، ہفتہ اتوار کوں بند ہوندے سسٹم۔ سوموار آلی وار انشاءاللہ سارے کوں ملسن۔ ٻچیں دے وظائف دا وی ڳالھیں وی چلدیاں پئن کہ انہیں دے ایڈ پیسے تھیندے پئن، او وی نال ہوسن، لہذا کوشش کرائے کہ پہلے چیک کروائے۔ چیک کراوݨ توں بعد تسلی تھی ویندی ہے کہ ٻچیں دے پیسے ہن یا نہیں۔ اونویں وی ہک ادھ ݙینہوار جے پیسے چل ونڄن تاں ول ہک لاکھ ساری تسلی تھی ویندی ہے کہ ٻچیں دے پیسے ہن یا نہیں۔ 13,500 قسط تاں پکی ہے پئی، لیکن ٻچیں دے وظائف دا حالے صحیح معلوم کائنی، صحیح معلوم سوموار آلے نال لڳسی کہ ٻچیں دے وظائف ہن یا کائنی۔ شکریہ۔